السلام علیکم ویورز، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ٹائم is منی، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨے۔ میں تہاݙا اپݨا بھرا نعمان علی مستوئی، اڄ جمیل الرحمان غلزئی پٹھان دے فارم دے اتے آئے ودے ہاسے، تہاکوں وزٹ کرویندے اور جمیل الرحمان غلزئی پٹھان دے فارم دا۔ ماشاءاللہ، اے ݙیکھ گھنو کہ کتنے اچھے اور پیارے درخت راہی پئن وے۔ ݙیکھو، محنتاں تھیندیاں رہندن، بغیر محنت کنے کائے نہیں، کوئی وی کم ہوندا رہندا، اوندے وچ محنت ضرور ہوندی ہے۔ وزٹ کرویندے پئے سے، ݙیکھ گھنو ویورز، کیسا ماحول ہے، بہترین ہے۔ اور اڄ شدید گرمی ہے وے، پگھرو پاݨی تھئے ودے سے، ولا وی اساں اپݨی ویڈیو کوں جاری رکھی پئے سے، کم کوں جاری رکھی پئے سے، کیونکہ بغیر کم کنے کشے کائے نہیں۔ ویورز ݙیکھ گھنو، زبردست ماحول ہے وے۔ اور اڄ جیڑھا ٹمپریچر ہے، گرمی ہے نا، جیندی انتہا کائے نہیں۔ آ ونڄو کیمرہ مین، کیمرہ مین، کم ہیئر، کم ہیئر، کم ہیئر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙیکھ گھنو ویورز، جناب، پھل توں خوشبو انج نہ ݙیکھاں، سانول تیکوں رنج نہ ݙیکھاں، جمیل الرحمان غلزئی پٹھان، ساری دنیا روندی ݙیکھاں، تیݙی اکھ اچ ہنج نہ ݙیکھاں۔ آ ونڄو ویورز، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو ویورز۔ کیا آہدے پئن، ایویں سمجھ تساں ݙیہدے پیو، محنتاں ساݙیاں ہن، کم تہاݙے ہن سارے۔ تساں ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے کجھ ساݙا جذبہ مزید ودھسی، حوصلہ افزائی کریندی رہندی ہے۔ دوستیں دے تعاون دا شکریہ۔ ٹھیک ہے سر، آخر دے اتے میں ہک ٻئی ڳالھ کرݨ چاہنا تے ولا ولا آہدا پیا ایہا ڳالھ، کمال مہربانی، دوستیں دا شکریہ۔ سعودی عرب والیں دا وی، دبئی والیں دا وی، جیڑھے ساݙے دوست ساکوں دبئی سعودیہ ݙیہدے ٻیٹھن۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔